کھل ݙیندا، وݙا گلاس کھل ݙیندا۔ جی، دوروں دوروں ݙیکھݨ نال پتہ نہیں لڳدا، پیتے پتہ لڳدا، پیتے نظارے آندے نہیں۔ ہک دفعہ کنوں مالٹے دا جوس پیو گے، انشاءاللہ بار بار پیو گے۔ چھوٹا گلاس 10 روپے دا، وݙا گلاس 20۔ جناب، کی کہہ رہے ہو؟ کجھ مینوں سمجھاؤ۔ یار، اڳے تے کیڑھا لاواں، کوئی دسو تے سہی۔ ڈڈیہ۔ اچھا۔ ہاں جی، بولو گے تو پتہ لگے گا نا۔ میرے کو نہ، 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 اتھاں نہیں، تلکݨ نہیں کھیݙݨا۔ نہ، نہ، اتھاں تلکݨ نہیں کھیݙݨا۔ نویں نویں جانور، نویں نویں چیزاں۔ اے غیر ملکی جانور آئے نے جناب، اے غیر ملکی جانور آئے نے، نویں نویں جانور آئے نے، نویاں نویاں چیزاں آئیاں نے۔ اے بڑے سوہݨے سوہݨے جانور نے، بڑے پیارے پیارے جانور نے۔ زندگی چ پہلی وار ویکھو گے دوستو، غیر ملکی جانور آئے نے اس کمپنی دے اندر۔ ایران، ترکستان، جاپان، چین، روس، برطانیہ، آشام، بمبئی، جرمن، سعودی عرب، ہر رنگ دا، ہر ملک دا جانور جیوندا جاڳدا ویکھو اس کمپنی دے اندر۔ بادام پا کے، کشکاش پا کے، کالیاں مرچاں پا کے، سونف۔ جیڑھا بھرا اک واری باداماں دا ٹوٹا پیے گا، انشاءاللہ پورا سال یاد رکھے گا۔ کہندے نے لوکی، سارے باداماں دے ٹوٹے جیڑھے بڑے نظارے، ٹوٹا پین والا جے منگدا تے ویچݨ والا جے سنگدا۔ ٹوٹے دا ٹوٹا۔ جانور، نویں نویں چیزاں۔ اے غیر ملکی جانور آئے نے جناب، اے غیر ملکی جانور آئے نے، نویں نویں جانور آئے نے، نویاں نویاں چیزاں آئیاں نے۔ اے بڑے سوہݨے سوہݨے جانور نے، بڑے پیارے پیارے جانور نے۔ زندگی چ پہلی وار ویکھو گے دوستو، غیر ملکی جانور آئے نے اس کمپنی دے اندر۔ ایران، ترکستان، جاپان، چین، روس، برطانیہ، آشام، بمبئی، جرمن، سعودی عرب، ہر رنگ دا، ہر ملک دا جانور جیوندا جاڳدا ویکھو اس کمپنی دے اندر۔ بادام پا کے، کشکاش پا کے، کالیاں مرچاں پا کے، سونف۔ جیڑھا بھرا اک واری باداماں دا ٹوٹا پیے گا، انشاءاللہ پورا سال یاد رکھے گا۔ کہندے نے لوکی، سارے باداماں دے ٹوٹے جیڑھے بڑے نظارے، ٹوٹا پین والا جے منگدا تے ویچݨ والا جے سنگدا۔ ٹوٹے دا ٹوٹا۔